دروت و درہبات، شرپمندیں چاروک و گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپمنداں، یک بلکے است ات کہ آ میر ءِ بادگیر ءِ دیما نشتگ ات و آئی ءَ تگرد گواپی کت و وتی زند گوازینت۔ و آئی ءِ ورگ و چرگ چہ میر ءِ بادگیر ءَ اتک۔ سبارگ، شام، ہر وہدی میر ءَ چہ وتی بادگیر ءَ آئی ءِ واستہ سبارگ و شام راہ دات۔ بلے بلک ءَ ہر وہدی کہ واہگ ظاہر کت کہ من تئی بادگیر ءِ نزیک گورا یا تئی میتگ ءَ یک لوگے بنداں پہ وتا، بادشاہ ءَ نشت لوگ ءِ بندگ ءَ۔ بلک ءَ باز رند ءَ دزبندی کت کہ منا لوگ نیست، من وتی واستہ لوگے بنداں۔ گڑا بادشاہ ءَ لوگ ءِ بندگ ءَ نشت۔ یک روچے بادشاہ چہ بلک ءِ نزیک ءَ گوزگ ءَ ات۔ بلک ءَ گوشت کہ ہرچی کنے پہ وت کنے، نیک و بداں پہ وت کنے۔ دومی روچ ءَ پدا بادشاہ چمدا چہ گوست، بلک ءَ پدا گوشت، ہرچی کنے پہ وت کنے، نیک و بداں پہ وت کنے۔ بادشاہ چارے اے تچکا منی گوشا جنگا انت گپاں۔ اے ہما بلک ءِ لوگ ءِ معاملہ ایں، مسئلہ ایں، جیڑہ ایں کہ اے ما لوگ ءِ بندگا نشتا و اے منا گوشگا ایں۔ بادشاہ ءَ میر ءَ پگر کت کہ اے بلک ءَ نوں ما اگہ ادا پاد بکناں و مردم منا میاریگ کناں۔ گڑا آئی ءَ ہمے ورگ کہ ہر روچ بلک ءِ سرا دیم دئیگ باں، ہمے ورگانی تہا زہر مان کت و دیم دات کہ بلک ہمے زہراں وارت و میریت۔ اے روچ ءَ کہ اشاں زہر دیم داتاں، بلک گوں، ورگ دیم داتنت، بلک گوں تگردی ءِ گوپگ ءَ دلگوش ات۔ آئی ءَ ورگ یک کرے ءَ ایر کتنت کہ من اے تگرد ءَ ہلیناں و پدا ورگاں وراں۔ بادشاہ ءِ چک دور ءَ چہ پیداک ات۔ باریں کجا تر و گرد ءَ بوتگ ات، اتک بلک ءِ کرا۔ گوشی، بلک، اے ورگاں ایر انت، تو نہ وارتگاں چیا؟ گوشی، ما، منی چک تگرد ءَ گوپگ ءَ بوتگ، من چرتہ اے تگرد ءَ کٹیناں، گڑا پدا من اے ورگاں وراں۔ میر ءِ چک شدیک ات و بلک ءِ دیما ہر روچ شتگ و اتکگ ات، بلکیں بلک ءِ کرا رستگ و پاد اتکگ ات۔ گوشی، بلی، من اے تئی ورگاں وراں، من رواں لوگ ءَ پہ تئی واستا ورگ دگہ دیم دیاں۔ بلک ءَ گوشت، شریں منی چک، بر ورگاں۔ بلک ءَ اوں نزانت اشانی توکا زہر باں۔ میر ءِ چک ءَ ہمے ورگ وارتاں و دمانی ءَ پد آ سر لیٹت و کپت و مرت، زہراں اثر کت۔ میر سہیگ بو، میر ءَ و زانت۔ بازار ءِ مردماں ہمے مارت کہ میر ءِ چک بلک ءَ زہر داتگ و کشتہ و میر نوں بلک ءَ کشی۔ بلے میر چہ وتی کتگیں کاراں وت پشومان ات۔ آئی ءَ بلک ءِ ہما گپ یاد اتک کہ ہرچی کنے پہ وت کنے، نیک و بداں پہ وت کنے۔ شرپمنداں، اے یک کسانیں کسہ ات، بلے اے وڑیں کسہ، اے وڑیں ویل مئے ہمک روچی زند ءِ تہا چپ و چاگرد ءَ اگاں ما نگاہاں شانک بدیں، ما اے وڑیں کسہاں، زندگیں کسہاں دیست کت کنیں۔ ہر جاگہ نشتگ ات، وتی ہیال ءَ بدار ات، وتی ہمساہگانی ہیال ءَ بدار ات، وتی دوست و سنگت و نزیکیں مردمانی ہیال ءَ بدار ات و آہاں شرپ بدئیت۔ سلامت بات ات۔